Buongiorno a tutti, come state? Tutto bene? Tutto ok? Oggi impariamo i segnali di divieto. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Marhaban bikum ma'i fi qanati qanat shada itali li ta'allum اللغات wa kull shay mufid bi idhnillah. Wa lyoum fi ma dros fi rukhsat as-siyaq al-italia dors isharat al-manah, i segnali di divieto. Dobbiamo imparare che cosa sono i segnali di divieto e quando troviamo ogni segnale che cosa vuol dire. Alla barakatilla, dentro i segnali di divieto, dentro la quella segnale alla hida. Dentro direttamente i segnali di divieto perché questo ha tanti segnali. Questi sono i segnali di divieto. Eccola. Allora, i segnali di divieto, غادي نحاولوا نعرفوهم. أولا ندير واحد الديفينيزيون جينيرالي per i segnali di divieto. Che cosa sono? أولا i segnali di divieto hanno in genere forma circolare con bordo rosso su sfondo bianco. I segnali di divieto قال لك عندهم in genere forma circolare, عندهم واحد la forma مدورة يعني بحال دائرة والجناب ديالها حمرين بوردو روسو جنابها لون احمر اي سفوندو بيانكو القلب ديالو بيض يعني الداخل ديال السينيال ابيض. المهم سمحوا لي اوجي الحلق ديالي شويه هي نظرا للبرد ما ديوش على الهضره اللي جاتكم شويه ماشي هي هذيك. المهم كاينين سينيالاندو يعني غنحاول نكملو ديفينيسيوني دي سينيال دي فيتو. سينيالاندو يعني اشارات الملح تشير لنا i conducenti di veicolo ai pedoni, il divieto di effettuare determinate manovre o azioni, perché c'è il veicolo o il conducente, بالدرجة الأولى او il pedoni, الإشارات اللي خاصنا ما نديروهمش يعني ديتيرمينات محددين اننا نديروهم او كوالكي مانوفري يعني واحد المناورات يعني يا اما السورباسو يا اما الزولتي يا اما ديبيندي يعني اشارات المنع خاصنا نعرفو كي يكون ان فورما سيركولاري بوردو روسو سفوندو بيانكو اي ديكونو كوالكي ديتيرمينات مانوفري كي نون ديبيامو فارلي. E poi vengono poste normalmente nel punto in cui inizia o finisce il divieto, yani c'è con il posto giusto dove sta il divieto, yani dove sta, dove inizia quel divieto o dove finisce quel divieto. Non è come non è come i segnali di pericolo che posto prima di 150 metri, no, questi di divieto posto il posto giusto, yani c'è con il plaza معين هو المكان المعين ديال الإشارة ديال المنع. أما ماشي بحال الإشارات الخطر تيكونوا قبل ما نوصل الخطر ب150 متر. غادي ندوزو لأول سينيالي اللي هو ديفييتو دي ترانزيتو ني دوي سينسي، يعني كاين واحد ديفييتو منع ديال ترانزيتو ديال li sensi bjuj il tijat bjuj yani la li ghadi wala li jay non può entrare a quella parte perché c'è un divieto di transito. Hawlu ndir wahed definizione per questo segnale. Questo segnale indica una strada. Questo segnale indica una strada che non può essere attraversata dai veicoli e non possiamo entrare in questa strada perché è vietata di entrare. Questo segnale dice che non possiamo attraversare questa strada. Né i motocicli né le biciclette possono circolare tranne i pedoni. Almeno la motociclo o la bicicletta tranne me dal pedone. I pedoni possono entrare in transito per i veicoli. Va bene? E poi vediamo questo segnale dove possiamo trovarlo. Allora, qua il divieto di transito, vedete? Ci sta qua un divieto di transito in questo posto giusto. Per esempio, se questa macchina deve entrare qua, quando vede questo segnale che dice,
e c'è un divieto di transito, non può entrare in questa strada perché c'è un divieto di transito. مثل لا تدخل لأنه كاين واحد المنع ديال الدخول، يعني هاد لا ماكينة non può entrare in questa parte. O questa macchina, per esempio, l'arancione, non può entrare in questa parte. Yani, ha divieto che in i due sensi. Ma che c'è اصلا لي بيدوني، ماشي بحال واحد السينيال نشوفوه دابا اللي هو تيدخل تيخرج ولكن ما تيدخلش. هذا non possiamo entrare. Anche le macchine, i biciclette, i ciclomotori non possono entrare qua perché la strada non ci sono i veicoli, solo i pedoni possono entrare, sì, ciclomotore può entrare, no, bicicletta può entrare, no, perché c'è un divieto di transito, yani menet dokhul. Vediamo l'altro segnale. Il divieto di accesso. C'è sta il divieto di accesso, chi dice possiamo, la strada c'è un senso unico, ma non possiamo proseguire anche noi. Vedete? Senso vietato, in il CIGE, ma ممنوع ان ندخلوا ليه. Indica il divieto di accesso alla strada dalla parte in cui è posto. Si può percorrere la strada in senso opposto dove si sarà verosimilmente un cartellino di senso unico. Io non posso entrare in quella strada perché c'è un senso unico. Yani, هنايا ماشي divieto di أصلا الفرق ما بين الأولاني اللي هو هذا وما بين هذا. يعني هذا divieto di transito per tutti i sensi. هذا يعني بجوج لي سانسي ما كاينش فيهم لي ماكيني، ولكن هنا تشي ستا اون سانسو اونيكو اي نون بوسيامو انتراري. غادي نستعملو يعني غادي نمشيو نشوفو شي صورة باش نزيدو نأكدو هاد المعنى ديال كومي بوسيامو تروفاري كوستا ديفيرنسا دي توتي دي فيتي. Divieto di transito e questo senso vietato. Allora, nel senso vietato ci sono le macchine che arrivano di qua, ma non possiamo entrare perché il senso è unico. Ci sta un senso unico, quindi ci deve essere haraka wahida, ma non possiamo entrare. Nbasat l'omor, quindi l'attijah sir ghadi f'attijah wahid. سنسو اونيكو انا ميمكنليش ندخل ملي كنشوف انا هاد السينيالي في هاد البونتينو نو بوسو انتراري نو بوسو انتراري بيركي لا سترادا يا سنسو اونيكو يعني الا دخلت انا من هاد البلاصه هادي غادي نتانكروشا مع السنسو اوبوستو اي نو فا بين. هذا هو الفرق ما بين هذا وهذا، يعني هذا non ci stanno neanche i veicoli. هنا ما كاينش لي فيكولي، ولكن هذا كاينين ولكن جايين، وانا ما يمكنليش ندخل باش ما نتصادمش انا وياهم. هذا هو الفرق. الناس ما تميزوش ما بين الديفيتو دي اكسيسو والديفيتو دي ترانزيتو. ترانزيتو ne ci sono anche i pedoni, ma l'accesso ci sono i pedoni, ma non possiamo proseguire perché dobbiamo andare in senso opposto. In amshi واحد الاتجاه معاكس من حركة السير اي نو فا بيني دوبيامو فاري اون نقدرو نديرو واحد تصادم. كونتينيامو ايضا لي سينيالي دي ديفيتو تشي سونو انكي divieto di transito ai pedoni. Da badi ndkhlou lwahed lmejmoua ديال لي gruppi ديال لي segnali. اي simbolo lqina fost segnal ديال divieto diciamo è divieto per quel simbolo. Per esempio il primo qua divieto di transito ai pedoni, yani divieto di transito ai pedoni ملي كنشوف انا واحد الراجل في داخل السينيال تنقول ما يمكنش يدخل غير البيدوني، indica una strada in cui i pedoni non possono circolare. يعني pedoni ما يدخلوش.
Semplicemente, ma chi fa amicere? Aida, li che c'è il bicicletta, يعني دي سينيال في البيسيكليت الداخل دي فيتو دي ترانزيتو لي بيسيكليتي يعني ما يدخلوش غير لي بيسيكليتي انديكا اون سترادا تعريف ديال السينيال انديكا اون سترادا ان كوي بيسيكليتي فيلوشي بيدي فيلوشي بيدي هما لي بيسيكليتي لا ستيسا كوزا ان جينيرالي نون بوسونو سيركولاري يعني البيسيكليتي نون بوسونو سيركولاري I pedoni possono circolare, sì, le macchine possono entrare, sì, solo biciclette che non possono circolare. E poi qua il divieto di transito in motocicli, significa indica una strada in cui i motocicli non possono circolare, venire le motocicli. Poi c'è un divieto di transito ai veicoli trainati da animali, venire le macchine. ليفي كل ترينات انيمالي من المجرورين الحيوان هما اللي ما يدخلوش بيدون يدخل نعم بسيكليتا تدخل نعم موتوسيكل نعم ولكن في كل ترينات دا انيمالي نو بوسونو انتراري يعني عندهم هنا المنع انديكا اون استرادا ان كوي في كل ترينات دا انيمالي نو بوسونو سيركولاري e poi ci sta altri segnali qua هذا خصنا نركزو عليه مزيان Le hua, il divieto di transito agli autoveicoli, yani ماشي il divieto solo per le macchine che non possono entrare, no, per tutti gli autoveicoli. احنا شفنا في الدرس الاول اللي مازال ما شافوش يحاول يلتحق بالدروس الاولى غادي تفيدو بزاف indica una strada in cui gli autoveicoli non possono circolare. يعني هنايا حددوا لي جميع gli autoveicoli non possono circolare in questa strada. احنا عارفين الاوتو فيكولو في عدة انواع من بينها الاوتو فيتورا الاوتو زنطاتو الاوتو بوس الاوتو ارتيكولاتو اوتو كارافان يعني tanti tipi che dobbiamo conoscere allora se non conoscete questo video questa lezione vi andate il video che sto spiegando bene di classificazione di veicoli inshallah e con khair va dicevamo insieme يعني هنايا جميع ماشي غير لي ماكيني لي في سيمبولو في سينيا ولكن جميع لي في الاوتو فيكولي نون بوسونو انتراري ان كويستا اريا ولا ان كويستا سترادا بيركي تشي اون ديفيتو بوي تروفيامو انكي غادي ندير واحد القضية غادي نحاول نهضر على السينيالات بصفة عامة بوي غادي ندخل للتصاور ديال كل سينيال ونحاول نسبيكا نشرحوهم مزيان بينيسيمو السينيال الثاني اللي هو هذا اللي فيه الكاميون Divieto di transito agli autocarri indica una strada in cui gli autocarri non possono circolare. Qui c'è un divieto di transito per questa categoria degli veicoli, l'IA autocarro. Qua solo l'autocarro che non può entrare. Macchina può entrare, sì. Autovettura può entrare, sì. Autobus può entrare, sì. ولكن l'autocarro può entrare, no. Poi l'altro segnale. Che si chiama divieto di transito agli autobus. Si vede, quindi semplicemente c'è un autobus dentro. Allora, divieto per transito di autobus indica una strada in cui gli autobus non possono circolare. Allora, quando vedo, e non si narcisgare il segnale che li fiamo shuye di shak, yani hada mashi le macchine, tutti gli autoveicoli, hada l'autocarro. Ada invece per l'autobus, e divieto di transito per solo gli autobus. In autovettura può entrare, sì, l'autocarro può entrare, sì, no, in acero, in radio. I veicoli a braccia non possono transitare. Signal, smito, l'acrani, divieto di transito agli veicoli trainati a mano. يعني ما يدخلوش الناس اللي جارين ابراتشا جارين واحد العربه بيديهم او لا امان indica una strada in cui i veicoli trainati a mano non possono circolare يعني اللي جارين العربه بيديهم ما يدخلوش semplicemente يعني هاد لي سينيال دي فيتو ان بو فاشيلي perché dicono il simbolo Chi sta dentro? Se ci sta una bicicletta, ma non le biciclette. Se ci sta un pedone, ma non le pedone. Semplicemente non c'è neanche una cosa da dire.
كاينين لي سينيالي فيهم شويه الشك، غنحاول نهضروا عليهم بشويه بشويه. ايضا هذا من لي سينيالي فيهم شويه ديال ما يتقال بالنسبه لديفييتو دي سورباسو. ديفييتو دي سورباسو هاد السينيال هذا ممنوع سورباسو، راه باين طوموبيل حمراء، يعني نون بوسيامو سوربيرا سورباساري ان كويستا سترادا بيركي تشي اون ديفييتو دي سورباسو. Vieta il sorpasso tra i veicoli, non si può sorpassare anche se non si oltrepassare la linea mediante della strada. Anche i ciclomotori non possono effettuare il sorpasso. Yani, هنا ممنوع التجاوز، ولكن في هذا السينيال كاينين واحد الاحتياطات خصنا ناخذهم، يعني ممنوع التجاوز لفيكولي ا موتوري، ممنوع التجاوز ديال مثلا اون ماكينه تجاوز اون ماكينه. نعم ممنوع منع كليا. ولا ماكينه بو سورباساري والموتوشيكلو نعم يمكن لها، واخا كاين باش نقول لكم خصكم تركزوا على هاد السينيال هذا بالاخص، وغادي نحاول نمشي للصور، نحاول نتوقف هنايا وغنمشي للصور ونمشي دقه نحاول نخرج للصور باش اننا نعطيو اكثر الشرح، يعني نونسي ما يهمناش الا جا الفيديو طويل، ولكن يهمنا اننا نفهمه وما نخطئوش بزاف في سينيالي. نحاول ندخل لهاد لابارتي وغنمشيو دقه دقه باش نفهمو اكثر. هنا قلنا نون بوسيامو، يعني هنا ون استرادا سنسو فيتات استرادا سي ci sono le macchine e non possiamo entrare perché il senso è unico. Qua non possiamo entrare perché anche non ci sono i veicoli, né qua né dal lato né in questo lato, che le menena o le menena i veicoli. E no, non possiamo superare o sorpassare perché il divieto di sorpasso, yani una macchina può sorpassare una macchina, no, non possiamo sorpassare, cioè, ci sta un divieto. يعني الديفييتو كاين هنا ما يمكن لياش نسورباساري. هنا هاد السينيال هذا انتغراتيفو لي تاني كونتينياسيوني، يعني هاد السهومه بجوج يعني كونتينياسيوني، يعني نون بوسيامو سورباراري لا دابا ولا من بعد. نحاول نركز غير في السينيال ديال سورباسون. Allora, Enaia, snarafu, hedja. Benesbara, divieto di sorpasso, possiamo, divieto di sorpasso, si possono sorpassare solo veicoli senza motore e quelli motore con due ruote. Yani, had signal heda, snarafu, manediano, calcin clia, and sorpassare di veicoli senza motore, pena shed di veicoli senza motore. Al veicoli a braccia, trazione animale, bicicletta, yani واخا عندي الديفييتو posso sorpassare una bicicletta? Sì. Posso sorpassare un ciclomotore? Sì. Posso sorpassare un'autovettura? No. Yani هنا يمكن لي انا sorpassi vedete غير لي veicoli شكون هما senza motore. Posso sorpassare veicoli senza motore. Yani senza motore sì. Motociclo. Kentmenna tiktbuha chandkom. Sì. Bicicletta. Sì. Trazione animale. Sì. Autovettura? No. Autovettura no. إذن هنايا في هاد السينيال خصنا نعرف واحد الحاجة، يعني هنايا خصنا سانسا موتوري possiamo sorpassare solo، صات solo خصني نركز عليها. اي فيكولي سانسا موتوري بحالاش قلناهم هما هادو، وايضا
a motore con due ruote, che non sorpassare ogni veicolo a due ruote. Vedete qua, motociclo sì, ciclomotore sì, quindi tutti i veicoli con motore le hanno due ruote. Ed anche se non fa la segna al hadeni, un autocarro può superare un motociclo sì. Un motociclo, quindi il motociclo, supera l'autocarro? No, non può. La, huwa jawzuh, walakin huwa ma jawzsh. Va bene? Ne yikun wadih li anna hada sinyal hada fi shwiya dial khasso shwiya dial tarkiz. بالنسبة يعني ملي كيكون عندنا أيضا يعني هنايا في حالات ملي كيكون عندنا دي فيتو دي سورباسو يمكننا نسورباسي ولا ميمكن الموتوشيكلو الموتوشيكلو ما يمكنلوش يسورباسينا يمكننا نسورباسي وخا كاين إشارة المنع كنركز عليها وخا كاين إشارة المنع ممكن أننا نتجاوزو واحد الموتوشيكلو نعم ممكن نتجاوز شي واحد سانسا موتوري نعم ولكن هذاك سانسا موتوري يتجاوز لا ولكن هذاك الموتوشيكلو يتجاوز لا طبعاً أيضا غادي نشوفو فيني دي فيتو دي سورباسو يعني سهلة انتهاء المنع إذا كانت يعني هاد الإشارة إذا كانت هي دي فيتو دي سورباسو هنايا فيني دي فيتو لأنها أصبحت سوداء صافي سهلة المنع ممكن نتجاوز نعم اللي بغيت يمكن نتجاوز ولكن مع احترام الاشياء الاخرى زعما الا كانت لا لينيا كانتين وديس كانتين وخصني رد البال الاشياء الاخرى ماشي سالا ليا المنع وندير اللي بغيت لا سالا ليا المنع ونزيد نسين نفيدي بيني لا سترادا سيا اون لينيا كانتين وديس كانتين و ديباندي اتانتي موتيفي سي لا لا فيزيبيليتا ايليميتاتا نون ايليميتاتا سكارسا فيزيبيليتا يعني خصني رد الاشياء البال الاشياء الاخرى ايضا كاين سينيا ليميتي ماسيمو دي فيلوشيتا بالنسبه لهنا عندي ليميتو ماسيمو دي فيلوشيتا فاش محدده ليا السرعه 70 كيلومتر في الساعه ماسيمو انديكا لا فيلوشيتا ماسيما كي بو اسيري تينوتا ان كولا سترادا يعني فيلوشيتا ماسيما كي بو بيركوريري اونا سترادا كون كويستا فيلوشيتا يعني ماسيمو بيركوري كون 70 اي تشيكلو موتوري نون بوسونو كومونكو سوبيراري لا فيلوشيتا di 45 km/h, e non è arrivato a ciclomotori non possono sviluppare una velocità di 45 km/h. Deja arrivato a Doros Lula, e mette il mescevo uscire a Hawil Zahk Doros Lula, le razzfido bzzef, inshallah. E non la fini, in la fini, di limite massimo di velocità, e non c'è sta un fini prima, o le kin deve meno le pia 50 roba. Qua un fine, mi sale ad hoc il menu. Posso andare in quella velocità che posso fare, ولكن احترام la strada che sto percorrendo. E se io percorrendo una strada urbana, per esempio, non posso sviluppare una 50 km/h. La strada extraurbana principale invece 110 km/h e l'autostrada invece 130 km/h. وإلى آخره يعني نحترم الفيلوشيتا اللي أنا في الطريق ديالها على حسب الطريق اللي أنا غادي فيها ماشي زعما صافي سلام من عندي اللي بغيت لا سنحترم كل طريق وشنو هو ليميتي ماسيمو دو فيلوشيتا جينيرال e poi indica la fine del divieto di massimo di velocità i limiti di velocità sono comunque quelli stabiliti dal codice della strada che mi ha cotlico وأيضا هنايا كاين ديفيتو دي سيليناسيوني اكوستيكا سولو بير دابا خصنا نردو البال حتى لهاد السينيال كيخطئو فيه بزاف يعني تستاون ديفيتو ولكن ممكن انني نستعمل الكلاكسون في حالة وحدة هي الا كنت هاز امالاتي او لا انغرافي داني انديكا الديفيتو دي يوتيليزاري سيليناتوري اكوستيكا كلاكسون تراني ان كازو دي بيريكولو ما هدا لا كان واحد الكازو دي بيريكولو بحالاش هاد الكازو دي بيريكولو هي انني هاز واحد الجريح هز واحد الامالاتو يعني في حاله دي امرجنسا بوسو يوتيليزار الكلاكسون باش نفاسيليتاري يعني بير فاسيليتاري لا سيركولاسيون باش نوصلو في الوقيته جوستو نعم ممكن نستعملو يعني خارج هذا النطاق نو بوسو يوتيليزار لو ماي كاين ايضا بيلي سينيالي دي فيتو فيا ليبرا يعني فيا ليبرا indica la fine di tutti i divieti segnalati in precedenza. Quindi ogni divieto che sbaglia con questo segnale di via libera
قبل من هذا يعني مثلا كان واحد ديفييتو دي سورباس ملي ولات هذه يعني ولا يمكن لي نسورباس. نعم كان عندي واحد ديفييتو دي انتراري اكولا سترادي يعني ديفييتو دي ترانزيتو ادس كواندو فيديو فيديتو كوا فيديتو كوا كويستو سينيالي بوس انتراري سي والى اخره. دابا غادي نحاول نتوقف هنايا في هاد لي سينيال دي ديفييتو لانهم يجي طوال طوال يجي الفيديو طويل. غادي نحاول نشوف غادي نرد البال غير الاشياء اللي ما شفتهاش في الصور معاكم اللي ديجا هضرت عليها. غادي نحاول نوقف هاد ديفييتو دي سوستا لان الفيديو غادي طويل بزاف. غنحاول ندير دوي بارتي وغادي نحاول نشوف الصور مع بعضنا بالنسبه لي سينيالي اللي شفناهم ديجا قبل مع بعضنا. سمحوا لي كنهضر بالزربه لانني ما موافاش كنهضر بالزربه والهضره كتلهتم ليا في فمي موالفه كنهضر بشويه باش كنركز. ولكن نظرا لان اليوتيوب والبنات والناس كاع كامله عامه ما بقاش عندهم الصبر يبقاو يسمعوا الفيديو لساعات طويله داكشي علاش كنحاول نهضر بالزربه لانني باش نجيب لكم الفيديو شويه اقل وقت ممكن. بالنسبه قلنا هاد السينيال شفناه نون بوسيام سور باساري دي فيتو دي سوستا. غادي نحاولو نشوفوه يعني هنايا قلنا انتهى المنع. ملي انتهى لينا المنع بوسيام سور باساري نعم بوسيام سور باساري نعم. ايضا هنايا ممكن نتجاوزو يعني واخا هو انتهى المنع ولكن ميمكنناش نتجاوزو نون بيركي لا لينيا يعني ديمي ديريليا اي كانتينو يعني الخط اللي كيقسم لينا ليسانسي دي مارشا شنو كي داير متصل. ما يمكنناش حنايا نتجاوزوه لاننا غادي نكونوا خرقنا قانون قوانين السير. يعني واخا عندي دي في يعني فيني دي ديفييتو دي سورباسو ولكن ما يمكنلاش نسورباسي. ايضا هنا قلنا فيني دي فيلوشيتا ماسيما يعني ستافا اون فيلوشيتا ماسيما خاصنا نطبقوها ولكن دابا ساهله خاصنا نردو البال غيش من الطريق حنا شادين. الا كان الطريق ديال المدينه ما نتعداوش 50 كيلومتر في الساعه الا كانت خارج المدينه ما نتعداوش 110 كيلومتر في الساعه. كنا في واحد روتورود اولا في طريق السيار ما نتعداوش 130 كيلومتر في الساعه. هنا فيا ليبرا يعني سالاو جميع البريسكريبسيون اللي سبقوا يعني الا كان شي اوبليغو ساله الا كان شي ديفيتو ساله الا كان شي بريسيدانس سالات. يعني دابا غادي نطبقوا لهذا لي كوديشي استراداري جينيرالي. هذا غنحاولوا نشوفوه ان شاء الله في الدروس المقبله في الفيديو المقبل باذن الله. هنايا عاوتاني قلنا تشاون ديفيتو دي يعني ترانزيتو فيتاتو بير لي اوتو في فيكولي. هنا ماشي غير الطوموبيله ولكن جميع لي اوتو فيكولي تران نيفيدي تي اوتو فيتورا اوتوبوس اوتو ما يمكن لهمش يدخلوا ولكن بيسيكليتا الى اخره ممكن يدخل بيسيكليتا موتوشيكل شيكلو موتوري ما داخلينش في الاوتو فيكولي. واللي مازال ما كيبين لي ما كيتبينش لي شنو هو الفرق ما بين الاوتو فيكولو وشيكلو موتوري والموتوشيكلو يحاول يرجع للفيديوهات السابقه غادي يستفد منهم بزاف. E poi in non possono entrare i motocicli. E poi in aduma li con una pila a braccia. Non possono entrare. Vuole che in una macchina può entrare? Sì. Aidan, le biciclette. In un divieto di biciclette. E in aslan mi zoom a vino a tlhaja. Le biciclette racchin en wè. Kien bicicletta. Veloce piedi le vie bicicletta. Aidan, kien tandem. Bicicletta a due. بوستي وكاين ايضا كوادريشيكلي ا بيدالي اللي هي هذه بسكليتا ذات اربع عجلات باباني يعني بسكليتا ولكن راح يعني ولي حتى هادو تيطيحو حتى هما في الكويز. ديفييتو دي بسكليتي تشي ستان كي تاندم دوي بوستي. ايضا كاين لي كوادريشيكلي ا بيدالي لي بيدالي اللي سميتهم كاملين بيدالي سينيفيكا بسكليتا. ايضا هنايا تراتسيوني انيمالي ديفييتو دي تراتسيوني انيمالي
لهاد النوعية، ولهاد النوعية ممكن أنها تدخل. الله يجازيكم بخير اللي كيتابعوني، يحاولوا يخليوا لي واش نبقى نهضر غير بالصور ولا نهضر حتى بالبخاتيك وبالكتابة، لأنني كنتعمد نهضر بالكتابة باش تحيدوا الدهشة من داك الكتاب اللي عندكم وتحاولوا تقراو ويجيوكم الكلمات ساهلين. يعني أنا ما بياتش ديال زعما ندير الدرس هكا بجوشامينتي، ولكن كنحاول نشرح لكم كلمة بكلمة باش أنتم تحيدوا الدهشة ديال الكلمات وتحيدوا داك الصعوبة اللي شدكم من لاباتينت. ايضا هنا قلنا ما يدخلوش لي بيدوني دي فيتو دي بيدوني، هذا غنحاول نشوفه ان شاء الله مقبلا الدرس في الفيديو الماجي. يعني هنايا واخا سالا يعني دي فيتو دي سورباسو ما يمكن ليش نسورباسي قبل قبيله، هنايا دي فيتو دي سورباسو ولكن ممكن انا نسورباسي موتوشيكلو، نعم شي فيكو ليسانس موتوري، نعم شيكلو موتوري، نعم بيسيكليتا سي، ولكن سورباسي ماكينه ولا كون هنا ماكينه، لا ماكينه كون اوتو كارو، لا اوتو كارو كون ماكينه، لا الى اخره. صافي غنحاول نتوقف هنا ان شاء الله وكنحاول نكمل الدروس، نحاول نكمل هذا الدرس هذا ديال ديفيتو في اقرب وقت ممكن. السلام عليكم ورحمه الله، اللي اول مره غادي يشوف هذا الفيديو يشوف الفيديو ديالي وتصادف صدفه معاه يحاول يدير اشتراك وجيم وبارطاج مع الناس اللي محتاجه هاد الدروس واللي باغا تشد ان شاء الله لا باتينتي. والسلام عليكم الى تتم في وقت مقبل باذن الله.